محبتن جي دنيا. سامان ختم ٿي ويو. ڪمايا 20 رپيا سي ايڏي سامان مان. پر ويهن مان ته ڇا ملندو هي محبتن جي دنيا ۾. غريب نه ٿي ملي. اي ادا کڻ ته اچي بک لڳي آ. ڇا ڪيان مان محبتن جي دنيا ۾. اڄڪلهه ڪير ڪنهن جو نه ٿئي. ادا بک لڳي آ ڇا ڪيون ڇا ڪيون. هلي به نٿو سگهان هاڻ بابا. سامان به لائين ڪونهي، ڪپڙا ٻپڙا نه ڪا شيء نه آهي ته ڇا ڪريون پاڻ هاڻي؟ هن محبتن جي دنيا ۾ رڳو ڏک سک ته آهي ئي ڪونه. اڄ ڪڙي جو ڏينهن هو، پاڻ هليا هڪ 20 رپيا مليا، 20 سوا ٻيو ڪجهه نه مليو. ادا هيڏا ماڻهو پاڻ ۾ ويچارا پاڻ ماڻهن ته پاڻ پنهنجو گهر ئي اباڻو گهر آ بس. گهر ڏس ڳوٺ وارا ويچارا ڪيئن لڳا پيا آهن. ادي بس پنهنجي ويهي هلي ويچاري چالو ڪري. ها. ڇا ڪيون. ڳوٺن جي ٿورو. علي بابا سائين جي حويلي جا ويندا. ها يار اوئي بابا يار ويٺا نه. بابا کي اي ڳوٺ وارو ويچارو ڪڏهن ويا. ڳوٺ وارو ڳوٺ وارو ڪٿي آ. بس ڇڏي ڇڏي تون هل. ڳوٺ وارا آهن ئي ڪونه. ادا يار اڳي ڏس ڪيڏي محبتون هيون پاڻ ۾. ڪيڏا پيارا هن هينئر ويران ڳوٺ ٿي ويو. بک انهن ۾ بس لال جو مٿو ميلو بيٺو. ڏڪار اچي ويو. ها ادا يا ڇا ڪن غريب. اوئي بابا سائين ويٺو آ. تون ڇا ٿو سمجهين هيئن بک ڪونه مرندا. اي بابا سائين. بابا سائين ڪيئن ويٺا آهن. او دادا. ڪير آ؟ او دادا. ڪير آ؟ يار تون ڪهڙي ٿو ڳالهه ڪرين ٿا ڪهڙي ٿا ڳالهه ڪيو هن محبت دنيا ۾ ڪجهه ئي نه مليو ڇا ڪيون ٿا. ڪمائڻ وياسين ته بس اڻنداسين 20 رپيا مليا هن سامان سڄو کپي ويو 20 رپيا 20 رپيا مان ڇا ٿيندو. ڳالهيون اهڙيون ڪيون. بابا 20 رپيو ڪرايو ٿي ويو. بابا ٻيو خير آ نه ٻيو هل. اي سال ٿي ويا نه ته هاڻ آيا. وقار سال ٿي ويا بس. سائين ڪهڙي ٿو آيو اڄ پڙي جو ڏينهن هو وياسين شهر ۾ نڪو ڪاسي اتي نڪو اسان کي مليو ئي ڇا ڪيون بابا تون جيڪي صلاح ڏي اسان پي بزرگ بزرگ نٿو ملن. بابا گنگا تون چپ ڪر. تون ڪهڙي ٿو ڳالهه ڪرين. ڪم ڪونه مليو ته ڇا ڪيون اسان. ماني ماني ڪجهه ئي ناهي اسان وٽ ڇا ڪيون. هي ته تون ڇا ٿو سمجهين ته اسان اسان اتان هلا ڪري اتي مانيون کائينداسين ڪڏهن ٿي نٿو سگهي. بابا هي ٿو چئي ته هن محبت جي دنيا ۾ ماڻهو بک تي ڇو وڃي پر هن چري ته مان سمجهايان ته ماڻهو ان لاء ٿا بک مرن يا انهن جي گهرن ۾ ڪا شيء ڪونهي انهن جون چلهون اجهيون پيون وڃن. بابا ويلو کائيندا ويلو ويٺا آهن اهو به ڪٿي ويلو ٽاري ٿا ويچارا وڃن. مٿان بابا اچي پئي رمضان جو مهينو. رمضان جو مهينو به اچن پيا. ڪجهه به ناهي ٻارن نه ڪپڙو آ نه ڪو لوٽو آ ماڻهو ڇا چوندو ته هن محبت جي دنيا ۾ ڪهڙا هي ٻال آهن. بابا هينئر وياسون ته وڏيرا چون بنڊيون ٿا وڍيون ته پوء وڏيرا چون چنبا ٿا هڻن. هينئر مون بنڊي ۾ وڏي چنبو هنئي وڏي. بنڊي پوء ڇلا ٿو وٺي تون. چريو چريو ٿو ڇلا ٿو پرائي ڪن. پئسا ئي ناهن کپايون ڀلا. پرائي چوري ڪرڻ گناهه آهي. چوري ڪونه پئي ڪيم بس ورجم پئي رهون. اها به ادا چوري ٿي پوء ڇا ٿيو. پرائي هٿ جو ڪمايون ڪمايون به ادا ڪٿان ڪمايون پاڻ. محبت جي دنيا ۾ نه ڪو ڪا شيء آهي نه ڪو ڇا ڇا ڪيون بابا سائين. بابا جبار تون وڃ ٻڪرين جو خيال ڪري آ. وڃ پٽ وڃ. بابا سائين چوري نه ڪيو الله ڏيندو پاڻ الله وڏو هر ڪنهن. الله کان آسرو نه ئي لائي با پٽ الله ۾ دير آنڌير نه آهي. هونگو تون ماٺ ڇو نه ٿو ڪرين ڇا ٿو چئين. چپ ڪر پاڻي ٿو گهري بابا سويل گهڙي. ڪٿان پاڻي. کارو پاڻي پيئندي ڀلا. کارو پاڻي پيئندي. پوء مري ويندين نه. چريو ڇو اٿئي. جيڏو ٿيو آ ڇا ڪيون اسين؟ پاڻي اسان پيتل سڄي نڙي معنيٰ سمجهه ته اسان جا مارو وارا، اسان جا مارو وارا انهن بکن ۾ ويٺا آهن ويچارا، ڪيئن نه حالت ڪيئن ٿي آهي؟ هاڻي توهان کان اسان کي سوال، ڇا ڪيون هاڻي هن محبت؟ ڇا ڪيون اسان توهان؟ بس الله اها دعا ٿا گهريون، پاڻي، ماني، مٺائي گهرائي، مٺائي ڀلي ويس. مٺائي اڙي ڪٿان آئي؟ پتل ڇوڪرو کڻي آيو آ، توهان ٿا چئو مٺائي آ. بابا، هن جو ڏوهه ناهي. هن وٽ پئسا ڪونه ۽ شهر ويجهو به ڪونه ڪڏهن لاء، ڇو ته اسان ڀترن تي مٺائي ڪندا آهيون ۽ ماني تي اسان ماني جيڪي کائيندا آهيون اها مٽي جي ماني کائيندا آهيون. ڀاڄي جيڪي هوندي آهي نه وري اها وري اسان غريب آهيون، اسان جهڙا سنڌي، اسان جهڙا سنڌي ڪونه ايندا، ڪونه هليا ويندا آهن جهان ۾. بابا ڏسو، اسان جا وڏڙا هيا ته اهو چئي ويا ته توهان اسان جا پوء ان غريبن جي، ماروئڙن جي مدد ڪيو، پر اسان ۾ نوڻ جو نوڻ نه آهي، نوڻ جو نوڻ نه آهي. ٿورو چڪر هڻي ڪجهه بچي ٿا ملن. بابا سائين، بابا توهان ٿڪل هوندؤ. نه گنگا، ڪيڏانهن هلون پاڻ؟ اسان هينئر ويا آياسين ته ڪا شيء ڪونه ملي، ڇا ڪيون؟ اهو به 20 رپيا مليا، ڪرايو ڪري آياسين، ڪرايو ڪري آياسين. هاڻي ڇا ڪيون اسان؟ ڪا شيء نه آهي. ڇو ته اها محبت جي دنيا آهي نه. هي جيڪو تون ڳوٺ ڏسين پيو نه، ڪنهن جي گهر ۾ تو چلهه ٻريل ڏٺي آهي؟ ڪونه ڏٺي اٿئي. نه بابا سائين. ماڻهو پنڻ تي مجبور ٿي ويا آهن، ڇو ته بک ۽ اڃ ماڻهو صحيح صحيح تنگ ٿي پيا آهن. ۽ اسان نه ڇڏ، اسان جا ٻچڙا دانهون ٿا ڪن رات جو ته اسان جي ماني بابا، ماني بابا، ماني، پر اسان ڇا ٿا چئون؟ بابا، هي هيڏا اسان ڇا ٿا ڪن؟ ڏاڍا طاقت لڳا آهن، هڪ ماندارو لڳي وڃن سار ڪم ڪم هن جا وڌيڪ. شهر اتي ڪا شيء نه آهي. اسان وياسون، اسان چنبا هڻي ڌڪا ڏئي ڀڄائي ٿا ڇڏن. پاڻ ڇا ڪندي ويچارا؟ ادا، اسان ڪم به ڪونه، اسان چيو ٿي تان ڪمائيندو، تڏهن لاء اسان ڪونه. ابا چوندا ڏڪار اڳي لڳو پيو آهي. وري توهان انهن جا پٽ هو نه، نالا روشن ڪيو پيئن جا. بابا، هال پوء ۽ پنهنجو هال پوء ڪندو نه، پنهنجون زمينون آباد ڪندو ته کائيندو. هي ساري زمين ڏسو پيا نه، سڪل آهي، سڪي ٺاٺ ٿي وئي آهي. پنهنجو پاڻ هال پوء ڪيو، پنهنجو زمينون آباد ڪيو ته پوء مينهن تائين مينهن وسندا. هاڻي آيو اسان ڏاڍا ٿڪل. هڪ ڳالهه توهان کي ٻڌايان مان بابا، ٻيو ڪونه، اسان کي گهرن جي ضرورت پئي آهي، ڪکن جا، غريبن جا گهر. اسان ڀلي ڪجهه نه رهون، ڀلي اسان گرا گبو نه کائون، پر اسان پراڻا بابا ٻين ڳالهين تي ڇڏيو. بابا، پيرا هي ايڏا ايڏا ڇوڪرا آهن ته ڪمائڻ لاء پاڻ وٺي هلون ان بابا، هاڻي هڪڙو ڳالهاء، چپ ڪيو، ٻڌائي ٻڌائي. با پنهنجا توهان اهو پڇيو آهي ته توهان پنهنجا گهر ڇو ڇڏي آيا آهيو، اچي هتي ڇو ويٺا آهيو؟ اهو پير پڇيو اٿو اسان کان. اڏي اتي ويچارا منهنجو يار آفيسر مري ويو، ڇو ته شهر مان آيو صحيح. بابا، ڇڏي اچي اهو به مري ويو ويچارو. اسان جا ماڻهو ڪيئن رهندا هوندا دادو پاڻ؟ ها دادو، صحيح ٿو چئي. بابا، توهان به ڪجهه چئو نه، ڇو ويٺا چپ ٿي ويٺا؟ اسان کي بک لڳي، مٿي ۾ سور پيو اچي، هاڻي ڇا ڳالهايون؟ اسان به توهان وانگر اڃا هيء زمين آهي جيڪي پاڻ وانگر پياسي آهي، پياسي. ڇا ڪري غريب پاڻ بک تي؟ توهان هڪڙا نه آهيو بک تي، هي سڄو زمانو بک تي آهي. هاڻي ڳالهين جو وقت نه آهي ادا، هل ته ٿڪل به آهيون، بک به ڏاڍي لڳي آهي، نه ڪو آهي پاڻي، نه ڪو گهر ۾ پاڻي، نه ڪو ڇا. هل ته هلي سمهون. مان توهان کي ڳالهه ٻڌايان نه هڪڙي. لال جو مهينو بيٺو آهي، جي ڏڪار به لڳو متان روزن جو مهينو بچي، روزن واري عيد ۾ لهي پيو شهر ۾، ڪٿان انب جو گل مليو، ڪٿان نارگي ملي، ڪٿان زيتون مليو، ڪٿان 150 مليو. بابا، تون ڪهڙي ٿو ڳالهه ڪرين؟ محبت جي دنيا ۾ ڪا شيء ڪونهي. وارن کي کارائيندا نه، اسان غريبن کي ڪٿي آ. تون پاڻ. ٻڌاءِ ڀاءُ. بابا سائين هاڻي ٺيڪ آ؟ ٺيڪ آ بابا. ڳالهيون ڪيو ڀلي هنن سان. تون اچي پوءِ ڀلا مان هن کان بابا ڪچهري آ ڪيان ڀاء. يار پاڻ بابا توهان وڃو، توهان ڀلا وڃو. صبح جو اينداسين. سڀاڻي ڪهڙو ڇو اڇا مان بابا کان ڪچهري آ. بابا رات جو ملنداسين. ڳوٺ جا وٺون. رات جو وري ملنداسين بابا کان هلي يار تون اچ ته سهي. اٿ بابا هينئر مان توهان کي چئيندو رهان. مان هينئر ڇوڪرن تي ڀلي ڪيڏا پاڻ ڀلي ڪنجوس ٿين مان پوءِ پاڻ ڪيڏي مهل به شهر وٺي ايندو اٿم. شهر چريو ٿي ويندو ڪا شيء اتي نٿي ملي شهر. هينئر پاڻ اتان آياسين مليو ڪا شيء ملي پاڻ کي. بابا ڏسو. ڳوٺ آ پنهنجو وري به ابرو سبرو هتي ڳوٺ ۾ رهندا آهيون هاڻ بس ڪونه ٿا هلون شهر. توهان جي جيڪي مرضي آهي. جيڪي توهان جي مرضي ٻڌو مان ڪونه ٿو وٺي هلان. اچو يار اچو هاڻ. توبه ڪئي سار کان توبه. بابا هاڻي هلي هلي. بابا ٺيڪ آ. بابا اچو ته ونگا هلون. ها بابا انب. بابا هي چڀڙ آ، هي نرگي آ، ٻيو هي جيڪو انب. بابا هي گوگڙو آ، گوگڙو. آهي بابا. گوگڙو آ، ٽنڊڻ. ۽ ٽنڊڻ هي وڇو وڇو. وڇو جيڪا هي ٻئي ويٺا آهن، انهن جا وڇو وڃو وڃي ڪم جا لڳايو. بابا ڳالهه ڪهڙي ٿو ڪري اسان کي ڪم ئي نٿو ملي ته ڇا ڪيون؟ بابا پوءِ هنن کي ههڙا جوان نه هيڏا کائي کائي ڏنڀرا ٿيا نه وڃي پوءِ ڇا ڇا ڪم جا. بابا گوگڙو. بابا گوگڙو. ادا گوگڙو. ڇا ڪرون وڃي ڪم ڪر ڪر. بس ڪيو بس ڪيو گهڻو ٿي ويو هاڻي ڪن بابا. توهان ماستر اسان ڪم ملي. اسان جا ماڻهو هاڻي بک تي انهن ۾ توهان کي مشڪل لڳي آهي. بابا راند ڪجو وڃو. راند ڪيو وڃو پٽ راند ڪيو. اڄ تون راند کيڏي جا. وڃي ڇوڪرن کان راند ڪر وڃي بيٽ بال بيٽ بال. پاڻ به کيون ڀلا. هل به پاڻ به ڪيون راند. اڙي ڇڏي وقت جو پٽي جو. ڇڏي بجي ڇا ٿيندو؟ تون نه چئي ڀائي راند ڪيون مون کان ڀوڪڙا. اڙي راند ٿا ڪيون اچ ڇوڪرن سان گڏ. بابا هن کي سمجهايو. راند ڪيون ادا. ها. مون چيو. ها. ڇا ڪئي؟ مون چيو ڀلا. ڀلي ڀلي ڀلي. مون چيو ڀلي ڀلي. ڀلي تنهنجي يار صحيح ڳالهه ٿي ٻڌي. پوءِ ڀڃي وڌو. واهه واهه واهه. اي ٻچڙي مون ڪيو گونگو. ڇڏ مار ڇڏ يار کي سولو ٿا ڪيان. بس واهه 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 واهه. تون پوري کلي پيو. ها ڪيڏو ڌڪ لڳو تون کلي پيو. ادا ڇا ٿي؟ هن گونگي ڌڪ هڻي وڌو. ڀائي چئوس ابا راند ڪئي وڃا. يار تون صحيح تنهنجي ڳالهه ٿي. پٽيندو. تنهنجي يار ڳالهه صحيح ٿي. مان چيو ڪنڊال ڪٿي لڀندو توهان کي؟ اڙي ڇا ڇا ٿيو آ؟ بابا ڌڪ لڳو آ مون کي ڏاڍو گونگي هڻي وڌو. بال مون کي لڳو آ. بابا مون هن ڳالهه ڪئي هن وات ۾ هلي هت پورو. ادا جي ونگي جي ڳالهه صحيح ٿي. او لٽو نه مون تڪ چيان نه ڇورا محبت جي دنيا ۾ ڪن ڪندا. مون هن کي ڪيترا دفعا چيو ته پيار محبت ڪيو. ٻڌ نه بابا هي ڪنجوس رهندا ته هي سڪي ٺاٺا ٿيندا. تن وڃي ٻڌائي. اي وري کلي ٿو کلي ٿو وري کلي ٿو. اڙي ادا وڇو. تنهنجي يار ڳالهه ونگا صحيح. اڙي وٺي ويو مون کي وڃو. بابا ڇڏ بابا هاڻ بابا. وري بابا درويش. هاڻ اسان وڃون ٿا وڃي گهر وڃي سمهون وڃي منهنجي چيلهه وڃي ٺارايان. هل هل توکي تيل ٿورو گوسو ڪري. هل هل. منهنجي چيلهه گونگا اسان پاڻ تي ڪندس کل ڀلي تون. اي ادا تنهنجي ڳالهه صحيح ٿي. هلو هلو. الا چيلهه منهنجي ڀڃي وڌئي. تون ڪيڏي ٿو وڃين ڇوڪرا؟ تون هل نه تون هل نه. يار تنهنجي ڳالهه صحيح ٿي. منهنجي چيلهه نه نڀاڳ. اڙي بس بس هاڻي غريب نه سوچ گهڻو وقت ٿي ويو. ها يار کل تون ڳالهه صحيح ٿو ڪرين. چيلهه منهنجي ڀڃي وڌئي. الله اها به ڏينهن هوندا هئي ساوڪ هوندي هئي ڪيڏي قسم هوندي هئي. تون ڳالهه صحيح ٿو ڪرين. محبت جي دنيا ۾ رڳو ڏک آ سک ته آهي ڪونه. اسان چوڻ چاهيون ٿا اسان جو ماروئڙا بک نه مرن. بابا توهان وڃو نه توهان وڃو نه. ڪيڏي آيا آهيو؟ هلو نه. هاڻي. ڇا ڪيان مان ڇا ڪر؟ او اهو وڻ نه آهي وڻ. رسو ٿو کڻ رسو. ڇا ڪر پاڻ کي پاسي ڏي. واهه توهان اهڙي صلاح ڪهڙي ڏني؟ ائين ائين ڪر ائين ڪر. سور به عذاب به زور ڏي ڀلا. مان نوڪر تنهنجو آهيان زور جي. تون مون کي ڀائيندي. نڀاڳو ئي ونگا تون نڀاڳو ئي. وڏو ڀائيندي ڇا ٿي پيو؟ منهنجي کي ته هو ادا ادا اهو ماري پيو. اهو آيو. گوگا معافي مون کان وٺ. چيل نڀاڳا ڀڃي وڌئي. ٺيڪ ٿي ويو. اڙي ٺيڪ وري ڇا چوان ٺو ٿيو آ. پاڻ ڇا ٿو سمجهو ٺيڪ ٿي ويو. ٺهو پيو ڪري. مون صلاح ڏنيمانس ته وڻ تي وڃي ته ڦاسي ڏي. چيو نه. هل ته هليا هاڻ آئون بيٽ بال آئون زوري ڪيان. وري وري اڙي بيٽ بال کڻو. ڪندس مان ته پاڻ. وڃ وڃ ڀلا بابا ڪيو وڃ مان نٿو هلان. اڙي اڃا به ڪونه راند هلي پڪڙ پڪائي آ. اسان جا ماڻهو. اچي پري ٿي پري ٿي. هل هاڻي هاڻي کيل. بس ڪيو هي هاڻي ڇڏ. ٻڌو ٻڌو. پڪڙ پڪائي ٿا ڪيون. ها ها. ها هينئر وقت نه آهي راند ڪرڻ جو. هن غريب لاء سوچي اڙي تنهنجو دماغ دان ٿورا. يار تون ڳالهه صحيح ٿو ڪرين. هي هن ڇورن کي تون خراب ڪيو تو. يار مون هاڻي خراب ڪٿي ڪيو. هي پاڻ ٿا چون راند ڪيون راند ڪيون. راند ڪيون. هل هن شوق آ هل هل. پڪڙي ڪر تو. هلو هلو راند ٿا ڪيون. بيهو بيهو سڀ اڙي واجي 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 اوئي ڇا. بيهو سڀ بيهو ادا اچ ها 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 ڪيچ ڪيو. هل ادا هل. ڪيچ ڪيو ڪيچ ڪيو. هل بال هلو اچو بابا سائين هلو اچو. اچو. بابا هاڻي هن ڪيو. هڪڙي ڳالهه ڪرڻي آهي توکي. سڀن ڇوڪرن سڀن وٺي. ها ته هڪڙي ڳالهه ڪاٺي وٺي ڪاٺيون ڪرائي جا. هيءَ لڪڙ جيڪو مشڪل ڪري نه هڻي. بابا مان هڪڙي ڳالهه توکي چوان. هلو اٿاري بابا مالي پرايو. هيڏان ڪاٺيون هيڏان هو پيا ڪيتريون آهن با وڃي ڪري اچ نه. بابا بابا هاڻي وقت نه ڳالهيون ڪجهه محبت دنيا جي. بابا ويو وٺي ويو مان ويو ويو ڳالهيون ڪيون. ڳالهيون هڪڙي ٻڌايان ويو. ويو ويو ويو. اسان جو سنڌي اسان جو سنڌي ڪيڏانهن سنڌي پٺاڻ ايترو به ماڻهو لاءِ پاڻ ڪونه ٿا ڪري سگهون ته هنن کي ڪوئي ڊگڙي ماني. مان ته چوان ٿو مان پنجاب وڃان. پنجاب ويندي ڪيئن ايندي؟ پنجاب پنڌ. صحيح ٿو ڳالهه ڪري. ته تو تي وڏو شهر آهي تنهنجا لالا کيسا ڪٽي پئسا ڪڍي ايندي. گوگا اها گوگا ڇا ٿو چوان؟ او هي جيڪو هي آهي نه هن جو ڇا نالو آهي؟ او ونگو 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 ونگا. ونگي جا پئسا ڪڍي آيا هڪڙي چڪر. ونگو لوڻ ۾ وجهي کائيندي ته توکي چهرو لڳندو. کنڊ ۾ وجهي کائيندي مٺو لڳندئي. بابا اهو ٻڌائي ڏيان. پوءِ هاڻي هن ڪيو. هڪڙو ماڻهو هو. جي بابا ڪهڙو هو؟ اهو موجڙو وڏيرو. هن جو نالو ڇا نالو هو؟ انب. ڪانڊو. ڪانڊر ڇا چيو؟ هنن چيو ته مون کي ڪانڊيرو ڇو ٿا چون؟ الله سائين کي چيائين. ڀلا پنڻ وڃو نه ڇوڪرا پنڻ. چري اچو آهين ڇا؟ محبت دنيا ۾ پنبو ٿوري. بابا عزت وري به ويندي نه. وري بابا ٻڌ بابا. ادا هن غريبن لاءِ پنڻو ڪهڙو؟ ها تا غريبن لاءِ ويچارا بک تي لڳا پيا آهن ڇا ڪيون؟ توهان ڇا ٿا سمجهو ته اسان بس غريبن لاءِ اهو به نٿا ڪري سگهون. دنيا ئي آهي. توهان اسان غريبن لاءِ اهو ڪري سگهون. بابا تون وڏو آهين تون ڳالهيون ڪر نه هنن غريبن تون ڀلا هڪ ڇا آهي بابا؟ سوچون ٿو اچن هاڻي ڇا ڪري؟ منهنجي سوچون هن ڳالهه ۾ نه ته مان هن غريب ماڻهن کي بک تي نٿو ڏسي سگهان. ۽ بس هاڻي بابا توهان کي اسين ڳالهيون ٿا ڪيون اسان اسان جا هڪڙو ماڻهو هو. ان پنهنجي ٻچن لاء ڪري شهر ويو ۽ ڍير ساري ان جي ٻوريون آنديون ان غريب جا. بابا اهي ڏينهن ماڻهو کائي ويا جيڪو ان جون ٻوريون ڀري ويا اهو ڏينهن کائي ويا بابا تون به تون ڇا ٿو چوين جو هي غريب بس هاڻي ان ماڻهو ڏيندا هي ماڻهو اجايو ئي نه آهي. عيد ٿي اچيو ڪجهه پنهنجو سوچيو. سپاهه ماڻهو نه آهي جيڪو پنجاب ماڻهو. اسان جيڪو هتان وياسين هتان وياسين هيڏي شهر اسان کي ڌڪا ڏئي ماڻهن ڪڍيا امير وڏيرا ته پاڻ پنهنجي پيٽ لاء نه هو تون ڳالهه ٿو ڪرين جيڪي. هن محبت جي دنيا ۾ نه اڄڪلهه ڪوڙ ڪنهن جو ڪونهي. چوندا نه آهن نه بچندو بانس نه وڄندي بانسري. ماڻهو بکا ٿا پيا مرن ۽ پاڻ هتي مشڪريون پيا ڪيون. ماڻهو ڇا سوچندا ته هن محبت جي دنيا ۾ ڪير ڪنهن جو اڄڪلهه ڪونهي. جڏهن ماڻهو پيار محبت ڪندا ته امن ٿيندو ۽ محبت جي دنيا ان کي سمجهندا. پر پاڻ ۾ وڙهندا. جيڏي مهل بک لڳندي آهي نه ادا هي ڪاٺيون کائيندو آهي جيڏي مهل توهان ويا هئو شهر. ها سائين هڪڙو منٽ مان اچان ٿو ٿورو اسان ڳوٺ جو حال. اسان چوڻ چاهيون ٿا ته بابا هڪڙي عرض ٿا. مان چوان ٿو هن محبت جي دنيا ۾ جهيڙو نه هجي پيار محبت سان رهندو ڇو ته ڪئين ماڻهن جون ڀيلڙيون ماڻهو بک سان پيا مرن. منهنجا مالڪ مينهن وسائي ٿو اسان جا اهي سنڌڙي. هل ته تنهنجي ڳوٺ هلي هوڏي جانچ ڪنداسين. اڙي ڪهڙيون شيون ٿا بابا. بابا هڪڙي توکي ڳالهه مان ٻڌايان. بابو هلندو ان کي ملڻا ملندا چوندا ته ڀاء تو ڇا آندو اسان لاء ۽ بابو ڪهڙو منهن کولي بابا آئون منٿون ڪجو ڪندوسان اٿو. اٿو هلون چل ڳوٺ واري جانچ ڪيون ڳوٺ وارا ويچارا ڪيئن لڳا. اڙي لا. لا. انت به ڏاڍو آ. جبلن جا پهاڙ. بابا ڍورو پيتو آ. بابا ڍورو پيتو اٿئي. بابا سائين اسان ڀلا اچون ٿا چڪر ڏي. الله ٻڌائي ڪٿي آ ڳوٺ ۾ حال ڏسو. بابا سائين تون ٻڌاء اڙي پنجاب توکي وڃڻ جو شوق آ ته تون وڃ اسان به پاڻ ڪجهه ڪونه ڇڏينداسين. اتي ڪا شيء ڪونه ملندي. ڏسو پيا ماڻهن جو ڪم. پنجاب. پنجاب ان ۾ توهان کي ڪجهه ڪونه ملندو. ڇا وڃي پنجاب ڪندو وڃان. پنجاب اسان ڪراچي وڃي دنگ ڪيوسين اسان کي هڪ روپيو به نه مليو توهان وري پنجاب ڪندو. بانسا ڪئي هاڻي ايندا به ڪانه. اها اباڻو ابرو سبرو پنهنجو ڳوٺ اٿو ته وڃو ته ڀلي وڃو اسان توهان کي وڃي ٿو ته وڃ ڀلي. ها دا وڃ يار ڀلي وڃ بس. هل اسان جي دل تون توڙي وڃي ٿو نه وڃ. نه وڃ اڙي نه وڃ. ڳالهه ٻڌ. وڃي ٿو ته پوء اسان کي بس پير نه ڪڍڻا اچي. پوء وڃي ٿو ته پوء اسان نه ئي جان بس. نه وڃ. جا ڀلي ڪا شيء ڪونه ملندي اتي ڪجهه ڪنهن جو چوڻ ڪر. پوء مون کي سوچون ٿو اچي توهان جي ڪري توهان هتي بک ۾ هو. اسان بک ۾ آهيون ته پر غريب بک تي آهن. اسان کي تون ڇڏي ڏي غريبن سوچ. ڏاڍا ماڻهو ٻاڙو مڇي ڏاڍي. ماني جي اسان کي پرواهه نه آهي اسان غريبن کي. محبت جي دنيا آهي بک آهي رڳو سک نه آهي. يار تون ڇا پيو سوچين يار تون. اهو به پنجاب ٿو هلي. پنجاب ويندي اسان کي ڇڏي هي ڪونه ٿو وڃي يار توهان سمجهو ڪجهه ڳالهه کي. اسان پنجاب وينداسين پنجاب. هاڻي ته ڏک به اچي ويو مٿان رمضان جو. ها پنجاب پنجاب چلائيندو. ڪجهه ڪونه ملندو توهان کي ڪجهه ڪونه ملندو. بابا اچو اچو. جلدي ڪر واگيان ٿي. هن محبت جي دنيا ۾ رڳو ڏک آهي سک ته آهي ئي ڪونه. بابا پنجاب هڪڙو جيڪو ٽڪرو آهي نه ماني اهو به ڪونه ملندو. هن محبت جي دنيا ۾ رڳو ڏک آهي ته سک ته آهي ئي ڪونه. ان جو داڻو پاڻ کي اتي ڪونه ملندو. ڳالهه سمجهي ويا ڪن کول. يار اهو پڪياري امين جي پڪياري. هاء ڏاڍي ٿڌ ڪار آ. ڏاڍي ٿڌ ڪار آ. يار اهو ويچارو ننڍڙو يار ٻڏي ويو يار. کاري پاڻيءَ ٻڏي ويو. ها.